باب ما جاء في المسجد الذي أسس على التقوى. وبه قال حدثنا قتيبة قال حدثنا حاتم بن إسماعيل عن أنيس بن أبي يحيى عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال انتهى رجل من بني خضرة ورجل من بني عمرو بن عوف في المسجد الذي أسس على التقوى فقال الخدري رضي الله تعالى عنه बड़े हुआ इंशाअल्लाह वो देवा जैसे भी लगता है कि वो तमाना से रवा जावे हमारा हातिम इब्न इस्माइल मावी ने जैसे वैसे कहा और उनेस इब्न अबी यहया के नाम रागिदा से कहा उनेस से कहा और क्लारे अबू यहया समआन ने क्लारे अबू यहया समआन मदनी नाम से कहा عن ابي سعيد الخدري رضي الله عنه قال اقترى فحصركم تنازع يوصل الى بنو خضرنا او يوصل الى بنو عمرو بن عوف في المسجد الذي فارج ما اسس على التقوى ثبت في القران الشريف قال لا ايات نازل كره لمسجد اسس على التقوى من اول يوم احق ان تقوم فيه رجال يحبون ان يتطهروا والله يحب المطهرين ذلك الجمعة فحق نازل وانا كتاب التوبة رجع فحق نازل مسجد قباء فقال رسول الله مبارك الله وقيلت هو يتطاف على صفات ليس عمل كبير بممكن اتباع حقوق قام مسجد نقول ذلك كيف حصل وشو فقال الخدري أغبنوا خضرة ولا به هو مسجد رسول الله صلى الله عليه وسلم ده مسجد النبوي وقال الآخر أغبل منه مسجد قباء بن عمرو بن عوف ولا عليه وعلى رسول الله صلى الله عليه وسلم فقال هو هذا يعني فالمسجد مسجد النبوي عليه وفي ذلك وقباء خير كثير ده कि दो रकात तले फकीना पर ऊपर दोमरे सवाब उस वालों का इदा हुआ आधा समान अब मैंने हजरत इब्राहिम की जमाहिर टोल पर मुत्तफिक थी कि मस्जिद क़ुबा और बाद हज़रात मस्जिद नबवी अली की हदीस तवज्जो बाद हज़रात मस्जिद नबवी अली की हदीस तवज्जो और हाफिज इब्न हजर फतहुल बारी के लिखे दिया अल्लाह ने टोल लिखे कि मस्जिद क़ुबा ने नाज़िल है फहक के अरे जवाब सही जवाब ये तरह मजेदार है पैगंबर मुबारक मकसद था कि आयत को नाज़िल महम दागे के लिए खुदा मस्जिद तक़वा में खास कहा हर जुमा के अल्लाह पर रज़ा झूठ शरीय से भी लिखेगी मस्जिद तक़वा असल में जो कोई जा मस्जिद तक़वा दे मस्जिद नबवी ने मतलब सब कि आगे फहक के नाज़िल है खुद खुदा दे او یا به تدورم کولی جواب درکم غدا اذا قول باللازم دي سواتا چې کوم صفات په کوم شي کې وي دا صفات ورو وجنه حکم متعلق کول شي مسجد قباء ولې مسجد التقوى متشابه شي په بنیاد د الله د رضا د صالح او د شی دا مسجد د بنیاد په او د شی دی لو تر پدې ښه اور حدیث زمانه مشوا دا معلومه چې تخصیص د مسجد التقوى او مسجد قباء پورې مسجد نبوي شعار جمعة أو مسجد قباء خير كثير وهي شبه مولانا. قال أبو عيسى هذا حديث حسن صحيح وبه قال حدثنا أبو بكر عن علي بن عبد الله قال سألت يحيى بن سعيد وقال لم يكن فيه بأس الله وناس قال ما تسواله إلى محمد بن يحيى ما كثير كذا يا لا صوت تبقى بدرور تشوف ناس بن أبي يحيى محمد قال لم يكن بي باب او روح يكون ابن ابي يحيى اثبت منه وقت تجرا ما بينه مثله تكون استقلا سمعان وكون استدل مضبوط تسيقالي شابته باب ما جاء في الصلاة في مسجد قباء وبعد عوالم وخاصة هذا قباء يقول رسول الله مبارك فكرة قصري لكل بكثير كله تتكلم مناسبة وبه قال حدثنا محمد بن العلاء ابو هريره وسفيان بن وكيع قال حدثنا ابو سامر عن ابي حكيم قال حدثنا ابو الأبرد مولى بن الخطاب ابي جعفر की मां कलाम करने के साथ भी है मैं ज़अफ़हु अस्सौरी لأجل الخلاء और उलमा तो से था वही ابو الأبرد ده زياد نمده تنمده زياد مولى بن خاتمه خير وي زياد او مقبول الخط يعني تعديل لا مرتبه انه سمع سيد ابن خزير خزير زهير تقدر والبسيشة وكان من أصحاب النبي صلى الله عليه وسلم يحدث عن النبي صلى
الله عليه وآله وسلم قال الصلاة في مسجد قباء كعمرة الله عمر ثواب ورکړي ګور ما تاسو ته مخکې خبره کړې ده یعنی د مسجد قباء د 2 رکعاتو منځ اصلي ثواب هغه دی چې د نور ځای انعامي ثواب نه چا برابر شو د عمرې د استحقاقي او چې عمره وکړي نو د هغې انعامي خو بیا العطایا علی قدر البلاء ډېر زیات دی نو ما ویلو که چا نظر وکړي چې زه به عمره کوم او مسجد قباء ته لاړو 2 رکعات په نظر یې نه پوره کېږي ځکه نظر د ثواب د حصول نه دی کړی نظر یې د عمل کړی دی عمل د عمرې په نه دی که نه ورپسې وفي الباب عن سالم بن حنيف قال حديث حسين رضي الله تعالى عنه حديث حسن غريب ولا نعرف لحسين بن ذهرين شيئا يصح بين هذا الحديث ولا نعرف الا من حديث ابي اسامه عن عبد الحميد بن جعفر واو الامر اسمه زياد المدني. ماذا تقول؟ عبد الحميد بن جعفر بمتفرد جواب او ما جاء في اي المساجد افضل وبه قال حدثنا الاقصاني وقال حدثنا اسحاق بن موسى جواب قال حدثنا مالك بن حقان وحدثنا قتيبة عن مالك عن زيد بن رباح وعبيد زيد بن رباح مدني ثقة عبيد الله ابن ابي عبد الله الاغر عبيد الله ثقة ابو عبد الله ننقل قيد خبل كارنا ادن مسلمان ثقة اغر دا عبد الله صفته واضحة ديوانا خشتته عن ابي هريره رضي الله عنه وعنهم بان رسول الله صلى الله عليه وسلم قال صلاة في مسجدي هذا وجمعة زمان جداري خير بهتر من 1000 صلاة فيما سواه تزروا منظرنا وما سوى ذي جمعة بهتر دي زمانتر تزروا برابر نه کوي تزرنا بهتر شو زرونه بهتر شو یو مونږ دې په دومره ثواب دیو چې نور جمعتونو د زرونه زیات دي الا المسجد الحرام مگر مسجد الحرام دا غینه بهتر نه دی دا یو بلا دی بل حدیث کې راځي اوس قرآن خبرت کې اصول ضروري خبرې دی وایي یو په دې کې زر راغی او دا انس بن مرفوع روایت دی چې 50000 صلات 50000 دا په یو بحث شو لیکن زر او دا انس مرفوع روایت دغه کې څوک دی لکه هغه په ابن ماجه کې ما حواله ده په ابن ماجه کې د 500,000 صلات دي لیکن دا روایت مضبوط دی هغه کمزور دی ابي هغه کې ابو الخطاب دمشقي راوي دی هغه راوي ابو الخطاب دمشقي دی هغه ضعیف دی ودغه خلک هغه زور ورکړي دا غیر ابي ابو الخطاب دمشقي دمشق هغه ضعیف دی لیکن مولانا صاحب فضائلو کې ضعیف هم کار ورته نو د تدریب ډول من کې تطبیق یو دا او کې دی له تدریب په کوم باندې او یادا یو عادت د بل نه نه کېږي رومي رسول الله مبارک ته مکاشفه د ضرور شوی و بیا الله نور پر انسان په څونه ته ورساو واځو هغه ضعیف دی خدا په اعمالو کې په عقایدو کې مې استعمال نه کو فضایلو کې مې استعمال کو دا په یو خبره شو دوی مدد ته یو ضروري نقطه وره ادا چې د جمعه تکمه جمعه مولان دی نو دې کې د نووي او د حافظ ابن حجر په منځ کې راپورټ اختلاف نووي وی هغه بقعه مراد چې کوم د حضور پاک زمانه کې هغه کې منتظر نه زیات دي یا د 500,000 برابر چې کوم د حضور پاک زمانه کې وا او چې د رسول الله مبارک زمانه کې ورته منتوسی شوی دا بیا غیر اعتبار نشته او د نووي دلیل سره هغه وی هزار او کله چې اسم او اشاره یو ځای شي دا اصول د فقه کې ویل دي نو بیا اعتبار اسم اشاره للمشار الیه لکه زیدون هذا زیدون دوی درې دي نو کوم یو ځای په مراد دی سوایا مسجدی هذا د بدري جمعه جوړ کړی نو مسجدی هذا نه کوم یو مرادي مولانا وای کړه دا کوم شامل ناغوی مسجدی سره لفظ جا ذکر شو
هذا لفظ نو هذا مشار إليه ويأخذ قعدا كما رسول الله صلى الله عليه وسلم فضمانك نووي وي او كما حضرت عثمان زمانه کی توصیح شویل حضرت عمر په زمانه کی توصیح شویل یا رستم ملاقو سره پیدانه درمانه نووي لیکلی دی ګورا شرح مسلم کې لیکن حافظ ابن حجر امام مالک او جماهیر ټول په عموم قائل دي ټول جماعت خالي چې کوم د مسجد نبوي وې دا چې څومره توسيعي شوی ټول په کې داخل حافظ ابن حجر جماهیر محدثین او امام مالک ټول په دې قائل دي ولی مولانا دلائل و در دې دلائل د حضرت انس نه د انس نه د حضور د ابو هريره حدیث دی ابو هريره حدیث دی رسول الله مبارک سے فرمائی لو مد مسجدي هذا الى صنعاء لكان مسجدي لو مد مسجدي هذا الى صنعاء ففرق محمود صنعاء تمنسي كوبر جمعه دما صنعاء پورے لكان مسجدي لو مد مسجدي هذا الى صنعاء لكان مسجدي ده حديث مبارك ابو هريره يوم الحديث مرفوع ده مرفوع ده لو زيد هذا المسجد لو زيد في هذا المسجد ما زيد لو زيد في هذا المسجد ما زيد یعنی جمعات کی زیادت کچھ اگر کی زیادت بکی وشی لکان الكل مسجدی لو زيد في هذا المسجد ما زيد لكان الكل مسجد كل جمعة دا كم لكن دا حديث الجوهر المنظم دا مسا دا ما حوالا ورقم دا كتاب مسا نبيا يو مفتي سيف الله سيف جو مسا دورة كل بحقانية كي ناقر پنیٹ دا كتاب مالا راويستا جمع سر فوٹوگرافی پروت دے هذا پنیٹ راويستري او جوهر المنظم في زيارة القبر المكرم الجوهر المنظم في زيارة القبر المكرم ذا ابن حجر كتاب ده وحافظ ابن حجر الاسقلاني ده ابن حجر المكي ده قبل قصده الجوهر المنظم في زيارة القبر المكرم أغيكني او یو پکې موقوف هم ذکر کا دا مرفوع یو پکې موقوف هم ذکر کا قال عمر کہ عمر کوم وخت په جمعات کی زیادت کو کړه سی وې د عمر په جمعات کی زیادت کو په خپل زمانہ کې سوي لو انتهى الى ذي الحليفه لو انتهى الى ذي الحليفه لكان الكل مسجد رسول الله صلى الله عليه وسلم لو انتهى الى ذي الحليفه لكان الكل مسجد رسول الله صلى الله عليه وسلم وسؤالك كيف تقول مسجد هذا مولانا سے مسجد هذا کے در رفعی خبر نہ کئی مسجد نبوی نہ نور باسی تکرر پیغمبر جماعت نہ مسجد قباء نہ حضور پاک بناس کے کار پہ پھیرے نو مسجد هذا کے چار احتراز شو دا نور بقعینا نہ بلکہ دا نور مساجدنا ټول حضور پاک په امر او په مشوره جوړ شي وو هغه زمانہ کې نو ټول باید پیغمبر د جماعت اطلاق کېده لو ضربت شاء قال ابو عيسى ولم يذكر قتيبة في حديثه عن عبيد الله وانما ذكر عبيد واحد الا المسجد الحرام امام مالک سوي هغه وی د مسجد نبوي فضیلت د مسجد حرام نه زیات دی دا او جماهیر د څومره دې مسله سو جماهیر هغه وینا صحیح نس دی پکې چې هغه یو پلان دی او مالک دلیل سره هغه وینا رسول الله مبارک سوال کړی اللهم اجعل
बिलमदीनते, अल्लाहुम्मा जअल बिलमदीनते दुअफ़े मा जअलत बिमक्का मिनल बरका। नंगवी अल्लाहुम्मा जअल बिलमदीनते दुअफ़े वचंदा मा जअलत बिमक्का अगतिता मक्का की कादुल मिनल बरका। अल्लाह प्रेम में अल्लाहुम्मा जअल बिलमदीनते दुअफ़े मा जअलत बिमक्का मिनल बरका। नमाके डबल बरका नमाके क्यों बरकत है तो यो बदला करे। लेकिन उलमा दागी जवाब में जगह बरकत इस्तेमाल और द दुनिया द उमूर दे मेवे और वराक और द दुनिया उमूर अगद मुराद वाकई मक्का मुकर्रमा के इतना हाजी अली मदीना के मक्का मुकर्रमा के रुपए पदवरी अली को मदीना की हुई है मक्का के रुपए वालाई और मदीना के दाम रकम जितने का सभी मड़ी मक्का की जामी की दिन दूरी लस रियाल है या ऊपर रियाल है बखत की व्याजा सही और मदीना के दरी रियाल है मक्का के खुराक गरान दे मदीना के ढेर ज्यादा था ढेर ज्यादा था मक्का के ऊपर पपाया मिला आता मुजम्मल dia tak mau pada negara ni bukan terjadi nombor tak pepaya skema Madinah की जुगना डकुला दावत पसे हमारा नाम से और आज तड़े खबर मालूम है पे या ओ मस्जिद नबवी फजीलत के मालूम या तेरा मालूम कि मुल्ले नजर होना से तेरा मालूम कि मस्जिद हराम तमकी जुमा तवई ला अरे फजीलत करना जियारत है और जो मेरा तवे के सलीबा दी मंजूना कजावी अभी विराज पे यो खुद को मदीना मुनव्वरा के कमा नजर बराबर को नमाज तवे के बदे नखलासी और नखलासी दा पे सवाब नजर नसियाते और तो सवाब मुकल्लफ नहीं बस मुकल्लफ है فعل وعمل قال ابو اسحاق ولم يذكر قتيبة في حديث عن عبد الله اخيك عبد الله نفتا اخيك زيد بن رباح قالوا بيجي خبر زيد دوست आजादी द मालिक कना जो زيد بن رباح हो बे तो नहीं करे ما غسر فيه ذكر فرده انا ابي عبد الله هذا حديث حسن من ابو عبد الله اخذ سلمان له هذا توي وقد روي عن ابي هريره من غير وجه وليس سند مشهورة اشاره في النبي صلى الله عليه وسلم وفي الباب عن علي مستند البزار كده مستند البزار كده لميموني ابن ماجه كده لميموني ابن ماجه كده अबू सईद बुखारी मुस्लिम थे तो जुबैर इब्न मुतइम और अब्दुल्लाह इब्न जुबैर द्वारा मुस्नद अहमद की अली मुस्नद बज़ार के मैमून इब्न माजा के अबू सईद बुखारी मुस्लिम के और जुबैर और अब्दुल्लाह द्वारा मुस्नद अहमद के इब्न उमर मुस्लिम नसाई के अबू ज़र बैहक़ी के शाबा وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان بن عيينة عن عبد الملك بن عمير عن قتادة عن ابي سعيد عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تشد الرحال الا الى ثلاثه مساجد مسجد الحرام ومسجد هذا ومسجد الاقصى قال لا تشد الرحال की जावेद उन्हें तड़ने सफर दे उन्हें इल्ला इला सलासत मसाजिद मगर त्रिम जुमा जो मस्जिद हराम दे जाते हैं सफर के लिए तो बोले उसके सवाल है मस्जिद हादा के मस्जिद नबवी दे बोले उसके सवाल है मस्जिद अल-अक्सा बैतुल मक़दिस वाला बोले लगा सवाल है देखने वाला सफर का सवाब पर के दिया थे तो बोले और कहते हैं मस्जिद क़ुबा लम सफर का वाक़ई का उम्र बराबर है नो आगा पर के देना दाखिल के मस्जिद नबवी तसरी लांची kana नबी मस्जिद क़ुबा दी नहीं रही तो की जावे आगे तो सफरuna लगते तो सवाल है कि मस्जिद क़ुबा ला कौन सवाब देते सफर का नो मस्जिद क़ुबा ला सफर न कइवाया ये मस्जिद नबवी तरह से बयान नहीं थे नो दा सफर जो मातुना जो मस्जिद क़ुबा पर के जाते नूर लवले सफरuna तदर ये तो दागता दिला शाफेसर मस्जिद का सफर के और जो गाड़ी हो सफर में जामे मस्जिद इस्लाम जामे मस्जिद जरूरत है जो नशा के जुमा अल्लाह और जुमा सफरuna के तमाशे लगे जश्न लगे सेल और सियाहत लगे तो जुमा का सियाहत मतलब बन सियाहत बनज़र दलगुना दरस्त
علماء هم دي کې نور مساجد د ذهن جواز ته مکروه تنزیهی نه سره لکه مکروه تنزیهی ولې فائدہ نشته دا نه دي چې جماعتونه خدای معاذ بالله د ګناه دی نه ولا یاد ساته دې درې ولا د بهتر دي سره لکه سبب دا بهتر مقابله سي مکروه تنزیهی اوس حافظ ابن تیمیه رحمه الله دې نو ولې سره هغه وایي زیارت القبور له سفر نه asing kada pilih dia tadi bisa pakai di safar bola orang di safar mana tak dia malu agak sebaik agak wila mana kada kini masajid di agada sebaik la tushaddu rihal ila mawdi'in ma la tushaddu rihal ila mawdi'in ma illa ila thalathati masajid la tushaddu rihal tushaddu rihal kina safarna إلا إلى موضع ما موضوعنا لا تشد الرحال إلى مسجد ما إلا إلى هذه المساجد وليه فتيف العموم حمل بيأخذ الكافة كذلك لا تشد الرحال إلى موضع ما يوم ضيق ما إلى مقصد ما إلا إلى ثلاثة مساجد نبيأخذ جهاد سفر سلسل Wah, zaman juga benar. Ya, pada ziarah sabar selesai. Dan ziarah tawalidan sabar selesai. Dan ziarah ahibab sabar selesai. Dan da'wat ila Allah sabar selesai. Dan ta'lim dan ta'allum sabar selesai. Zaman, lagi jawab. Kata kabar umum ahli dia kubur dengan fikir. إلى تشد الرحال إلى موضع ما إلى مقصد ما إلا إلى ثلاثة زيارة القبور جواسي كلام يواجه مطعمين مجيكا نم يأخذ بجزء زيارة القبور لمسافر قناة زيارة والدين وزيارة دوستان زيارة علماء تبليغ دعوة جهاد تجارة وهكذا توريشان دي أغيث الرسول ديك ما دون نقصان كي بقريبه دي لا تشد الرحال إلى مسجد ما إلا إلى ثلاث مساجد. لكن ولي وجه ثلاث هذول صوابون يوم شانتري نقول صدق وسر الشباب. وما تتوي لا تشد سفر دي كل شيء محمول لفكراهية التنزيهي تدي حرمت سيد زيارة القبور سفر. ما تيوتري مدينة منورة كما سروارة في بابا. Tunda bakal nama tu kita telah khalaq lagi nama adalah Peygamber alaihi salam ziarah terus. Wena hadis ni bagi wujud di guna haram di. Tapi kita rihal hadis ziarah. Omda lagi nama ila tushaddu rihalna tidak lagi ziaratul qubur dan safar agar ke ziarah Rasulullah mubarak alaihi wasallam haram di. Berhormat kepada nama milau kita tak betul. Peygamber mubarak कोई सफर की दिल्ली जुमातुन तो खुशी बंदरी कुनशी दा होना कि माने करे दा फरमाते हुए तो वो फरमात कर देना मालूम है और बेंदा जितना दीन माना के जिला तशद्दुद की दार तो कबूल कर दे तामीन नहीं करना तशद्दुद यो ज्यादा बन के बता इधर मेरा कहना तो ते आमर को बिया रखो सबर ना माने ما يدل الديمقراطي مسجد النبوي تا نو رسول الله مبارک زیارت ورونه ده یا تخلق ده ما ته وینا دا چې څومره خلک راځي دا مسجد النبوي ثواب لري ما ورته وینا نه تاسو کوم چې په مکه او حرم څومره ثواب یو پاله مې ده تاسو له یو پاله مې انا مجنون د لیوانی مچ یو له کوزله پرېده ما ضرور ته مجنون نه بده ورو یو له پرېده ما ضرور راځولې اته یو پاله دې یو پاله ولې راځي ثواب مقصد زما ثواب د بل دی وته ما یو پاله کړی ته ولې راځي انا مجنون ما دلته چې خلک راځي سره راځي د رسول الله مبارک زیارت نو کوم ثواب نشي قبا ته ولاړ دا قبا او دا ټول یو ځای کې مکه مکرمه کې کنه راځي په ثواب مې مقصد دا دی چې تاسو به سم اجماع په خبره نن څه فاصله اجماع ثبوتی دا ټول دنیا وي نبی رسول الله په زیارت او چې راشي دا څنګه کوم پکې تا چې وی د سات راشي
तो फौरन लाना चाहिए रसूलुल्लाह मुबारक सलाम की मुस्लिम करा के मंजूर की बोले कि वापस 10 खलाकों में किस्सा वो मकसूद बेजात पैगंबर सलाम न रहती मकसूद बेजात पैगंबर सलाम न रहती तो वापस ये जमाना ना से فهو ما جاء في المشي الى المسجد وبه قال حدثنا محمد بن لا تشد الرحال لا ينبغي للمسلم أن يشد رحله إلى مسجد ما إلا إلى 3 مساجد لا يشد لهذا سكه حرمت क्या करें वो कदर तखसीस के नोबिया अपने حرمت मालूमीगी शाबाशी وبه قال حدثنا محمد بن عبد الملك بن ابي الشوارب قال حدثنا يزيد بن زريع قال حدثنا معمر عن الزهري عن ابي سلمة عن ابي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم اذا اقيمت الصلاة فلا تأتوها وانتم تسعون من بنوه او كتبه فاسعوا الى ذكر الله فلنكر اجماعا داغينا مشي مرادا और ताबीर को फसावले कहीं माहौल रहता वलाकिन उर्दूहा व अंतुम तमशून व अलैकुम अस्सकीना या अस्सकीना मुब्तदा व अलैकुम पे खबर मुकद्दम दे ताबी के और या मंसूब पर इगरा दे सकीना से तो तअन्नी फिल हरकत इत्मीनान सरत सुकून सरत मनना आपस बनके वक़ार वमा अदरकम फसल्लू أغمض ملاب لكبيك وما فاتكم فأتموا على كما الطويل وكنا ما فاتكم فأتموا شافي سيف سويليو اتمام مانا اكمال याद रहेगा यानी परवस्तनों के सिर्फ फातिहा बवे तशबके और मा सवेलियो मा फातकुम फक़लू अबू दाऊद के लिए और आस्तनों के बाद सूरत हुए मखनी बकाजा के और अद्दीन मुमाना में से के बाद इत्माद ना अदा बितरीक़िन काबिलिन के दूसरा मुवाफ़क़त दे रहा है दो तरफ से इशारा और फिर बाद में अबू क़तादा बुखारी मुस्लिम के लिए अबू क़तादा बुखारी मुस्लिम के लिए और उबई इब्न कअब मुस्लिम शरीफ के लिए अबू सईद इब्न माजा के लिए ज़ैद इब्न साबित तबरानी मौजम कबीर के लिए ज़ैद इब्न साबित तबरानी मौजम कबीर के लिए जाबिर सहीह इब्न हिब्बान के लिए अनस तबरानी मौजम औसत के लिए قال أبو إسحاق يختلف أهل العلم في المسجد المسجد ومنهم من رأى إسراعا للتلوان كوا إذا قاموا فوق التكبيرة الأولى التكبير الأولى فضيلة ذلك حتى ذكر عن بعضهم ذا إسحاق إنه كان يهرول هرول ستوي تكتير جاء وقتو كتمان الأولى لمن دولة يقول إلى الصلاة ومنهم من كان إسراعا جماهير تنتقل إصابة الإرادي وجوب الفرج واختار أن يمشي على عدد تأني توي أو يسوق انتظار نموذج के हवाले मुंतरिफ हुक्म दरबार के नहीं करना है सवाब देखिए क्या फमान के मोमेंट दिखता मंडे हुआ और वक़ार भी यقول أحمد شام قيمة 40 بريقين وقال أحمد على حديث أبي هريرة وقال إسحاق خاف فوت في الدين فلا بأس يسرع عثمان الدوي والبصير وبه قال حدثنا الحسن بن علي الخلال قال اخبرنا عبد الرزاق قال حدثنا معمر عن الزهري عن سعيد بن المسيب عن ابي وقيل الزهري استاذ ابو سلمة ضد سعيد بن المسيب شو عن النبي صلى الله عليه وسلم بحديث ابي سلمة عن ابي هريرة رضي الله تعالى عنه بمعناه هكذا قال عبد الرزاق عن سعيد بن المسيب عن ابي هريرة رضي الله تعالى عنه ذكر عبد الرزاق متابع شو يوم الدوار الإنسان شبهان وهذا صح من حديث يزيد بن زريع وبه قال ذيك أبو سلمة وذيك سعيد بن المسيب وبه قال حدثنا ابن أبي عمر قال حدثنا سفيان عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه وما جاء في القعود في المسجد وانتظار الصلاة من الفرض
المساجد يا تنكر حكمان ولا تزال الملائكة تصلي فريتون كم مولادي يا حفظة يرسل عليكم حفظة يا كرام الكاتبين يا سيارة فريتين في مدينة مكة لي تصلي على أحدكم ما دام في المسجد اللهم اغفر له اللهم ارحمه ما لم يحدث جنابه وغسله. وقال رجل من حضرموت ما الحدث يا أبا هريرة؟ قال قصاة أو ذرات लेकिन देखिए हसर की हुजूमात के अक्सर दादों पे थी बहुलम निहायत जो हुजूमात के बहाने पे थी तो बोला दा लुम्बिया यो खुद इंतजार होगा तब मुंतज़िर बस खल्क़ ना मखरा है इंतजार है बस खल्क़ ना मखरा है और दूसरी सर वज़न की नमूद महब्बत से नज़क फरिश्ते दुआ गाने के और जब फसाद दौरान था जब फरिश्ते दबी न तख्ती बिया दुआ नहीं hadis dari khabari malam ini yang muntazir dalam salat atau dalam salat. Dia peristiwa doa ni betul. Atau peristiwa mustajab da'awati. Atau dari Jumat ibadah dan dia betul saja. Zawsar pasisha. وفي الباب عن علي والزاكري علي. Abu Sa'id ibn Majah kiri. Anas bin Bukhari kiri. عبد الله بن مسعود طبراني معجم كبير के سهل بن سعد مسند احمد के ما كده قال ابو عيسى حديث ابي هريره رضي الله تعالى عنه حديث حسن صحيح ما جاء في الصلاه على الخمره وقال البخاري كده ليه قال وبه قال حدثنا قتيبة قال حدثنا ابو الاحوص عن سماك بن حرب عن ابي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه واله وسلم يصلي على الخمره وفي الباب عن ام حبيبه كم تذكر الجنس نبغي سجدة مكروه هذا كم تنزيه مكروه هذا تذكر الجنس نبغي سجدة مكروه تنزيه نظر أي مكروه جائز وبديها. وفي الباب عن أم حبيبة وابن عمر وابن حبيبة ابن عمر وابن سلمة دري ولا تبراني موجب كبير دري ولا تبراني موجب كبير عائشة ومسلم أبو داود और जब मेमोनी मां से वाला तिरमिज़ी ने टोड़ोगी उम्मे कुलसुम पर मुसन्नफ इब्न अबी शैबा की उम्मे कुलसुम बिन्त अबी सलमा इब्न अब्द الرحمن बाकी सब على रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लकड़ियां قال ابو عيسى حديث ابن عباس رضي الله تعالى عنه حديث حسن صحيح وبه يقول بعض اهل العلم وقال احمد واسحاق قد ثبت عن النبي صلى الله عليه واله وسلم الصلاه على الخمره قال ابو عيسى والخمره هو حصير صغير فما جاء في الصلاه على الحصير وبه قال حدثنا نصر بن علي قال حدثنا عيسى بن يونس عن الاعمش عن ابي سفيان عن جابر عن ابي سعيد رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه واله وسلم صلى على حصير. وفي الباب عن انس والمغيرة بن شعبة رضي الله تعالى عنه رول صحاحه او المغيرة بن مسند احمد ابو داود كده قال ابو عيسى وحديث ابي سعيد رضي الله تعالى عنه حديث حسن والعمل على هذا عند اكثر اهل العلم الا ان قوم من اهل العلم اختاروا الصلاه على الارض استحبابا. رسول بن مالك ده عبد الله بن مسعود ده ولي كذا خير عمر بن عبد العزيز ابراهيم النخعي عبد الله بن مسعود ابراهيم النخعي और उमर इब्न अब्दुल अजीज दान उक्ति दान से मुकवे और सबाब से मुदहरीन मुस्तादन की वह किताबों में जिक्र है उस पर आसान है क्या باب ما جاء في الصلاه على البسط بسات جمال بسات ستوي ما يبسط على الارض بسط بسات جمال ما يبسط على الارض ما يفترش ما يبسط على الارض ما يفترش على الارض اشكي وصلاة يعني ما تصادرشو توليشوا فومشو اشكي وجدال شيء استقرار جبهي كراني استقرار بيجي يودا دي تجولا لي بلا ستاندي بيرا بالي بنا कि तरतीब पे लगी वाले जो मजबूत और क्लक वो भी बोली है इस खबर बदली अगर कि बेहतर अदा मुकम्मल वाली के लगा सोमर तवाज़ु और इनके साथ बकरी की व्यापार मा युसदु
او ما يفترش بساط جو بساط تكبره بساط ولو زمك التوي فتحي دبيسا الارض الواسعه بساط فتحي دبيسا ولو زمك التوي شابت مولانا الارض الواسعه المستويه ها وبه قال حدثنا هناد قال حدثنا وكيع عن شعبة عن ابي التياح قال سمعت انس بن مالك رضي الله تعالى عنه انه يقول كان رسول الله صلى الله عليه واله وسلم يخالطنا حتى كان يقول لاهل البيت ما فعل النغير لكن حصها حيف سواد ما نغير بالبل دوي ونرجع بساط وكل قوي ان الشكر ده ثلاث حمامات الرسل دي كده جو بساط مذكر المفصل عليه ما دي نريد خبري ما بشوي جو ده حضور پر تواضع يخالف شبيه شاب دون ذات المسالي دي بس يخالفنا تواضع رسول الله لا تكبر بينك لأخ لي صغير يا أبا عمر ما شمل الدنيا کی حاضر نام دے معلوم ما شمل الدنيا دريما دا ابو عمر کیا اشارت دیتا عمر تصدیق دا عمر دا لب عمر خاون واقعی ما شموالی کے ملشو تو پیشن کوئی شوا ابو عمر مانا کم دا لب عمر خاون نزیه شو دريما پیشن کوئی او یا سرورم دا حسن تفاول کہ خدای دې دوی درکې چې دا غږ عمر نو یا یو معنا یې کې لږ عمر خاون نو پیشن کوي شو او خو یې چې عمر باندې دوی د پلار یې شو نیک پالي حسن تفاول سوچ ولا تاسو مسلې شي ضرور بنځمه مسله ده ماشوم سره مشتبهتي کاوه بنظام معشوم سره خوشطبیعتی شپږم بلبل ساتل ملغی ساتل شپږم بلبل ملغی ساتل بهتر دا ده چې مه ساته غفلت سړي کې پیدا کړي جواز شته د ظلم نه کوي شپږم اووم په مدینه کې ښکار ساتل ائمه ثلاثه وایي مدینه کې ښکار نه ساتي ضرور دی او مدینه کې اووم مدینه کې ښکار ساتل ادم یو مسجع مقفع کلام روڑا یا ابا عمر ما فعل النغیر مسجع مقفع الفاظ روڑا ادش یا ابا عمر ما فعل النغیر دا ادش نهم پیغمبر عالم الغیب ندی تپوس تکی ما فعل النغیر نعم يا أبا عمر ما فعل النغير نعم ابي عمر مبارك عالم الغيب نادي نغير سجن قل لازم نزح بمعنى غسل نزح بمعنى غسل لازم صلاة على البساط صلاة على البساط يا لازم فصلنا عليه دبل جاکور کے نفل کاؤ تبرک او دبل جاکور کے نفل کاؤ دا دیولا مانا معلوم شو ورسولنا مسائل کی معلوم شو یولس مسائل کی معلوم شو والبسيط مولانا وفي الباب عن ابن عباس رضي الله استاذ احمد كده ابن ماجه كده ها قال ابو عيسى حديث انس رضي الله تعالى عنه حديث حسن صحيح وعمل على هذا عند اكثر اهل العلم من اصحاب النبي صلى الله عليه واله وسلم ومن بعضهم لم يروا بالصلاه على البساط والتنفس باسا وهي اول احمد بن جو خاص بساط طويل کی کیا بسے واسم ابي التياح يزيد بن حميد وهو ما جاء في الصلاه في الحيتان وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو داود قال حدثنا في الحيتان جکم ندیوال تو بیغی حایت وی گیتا نه جمع او چې کم ندیوال نی تو هغه ته بستان ورپسې شاه قال حدثنا الحسن بن ابي جابر عن ابي الزبير عن ابي الطفيل عن معاذ بن ابو داود السجستاني دي خان اقبل دي يزيد حسين ابن ابي جعفر
حسين ابن ابي جعفر ضعيف راوي له بلا كذا عن ابي الزبير نمر روان دي ابو الزبير محمد بن مسلم دخل عن ابي الطفيل عامر بن واصله ابو الطفيل عامر ده اخر من مات من الصحابه كل صحابه كده في صحابي ابو الطفيل عامر بن واصله عن معاذ بن جبل رضي الله تعالى عنه كما أن النبي صلى الله عليه وآله وسلم كان يستحب الصلاة في الحيتان ولا بلا شأن البساتين. فرض الجمعة كبير. لا صلاة لرجال المسجد إلا في المسجد. لا نفريده. ولي يوم أطلق الوقت رياض كذلك. بذلك التوجه بدأ الله تبارك وتعالى كله حضور بني. ترين بركات بشيء بيو. سنورت إكرام صاحب البستان بشي. وفي اللم تحية رب المنزل بشي. تحية رب المنزل. دور بسيطة. قال أبو عيسى حديث معاذ رضي الله تعالى عنه حديث غريب لا أعرفه إلا من حديث الحسن بن أبي جعفر والحسن بن أبي جعفر قضى وقضى عن سعيد وغيره. يا من جبل هبني درو جنة والبسيطة. وأبو الزبير اسمه محمد بن مسلم. دي من خيار التابعين دي. وأبو الطفيل اسمه عامر بن واثلة وهو ما جاء في سدرة المصلي وبه قال حدثنا أنا سدرة من خبري كريم. يا ذا البخاري هذا سوالي ولا كلمات يا رب التابع بلغت ما يستر به ما يستر به أو في اصطلاح مسبيل ما يضع المصلي أمامه ما تقول كي بيجو كتابية ما يضع المصلي أمامه وما بيجو بيبي ما يتخذه المصلي فرقياتي ما يضعون خدا ما بيجي كم فلا لك وما يتخذون عندك فلا كم جمعات كي وستني غيدا وذلك ما يتخذه المصلي أمامه لدفع المار يا لدفع المرور ومعنى لغوي سره مناسبت واضحه ده ذکر في فرض ده د امام احمد یو قول کې دا سوتره واجب ده یو قول دی مطلب نه دی ولی ها تو کې تیر نه بس امام احمد یو قول دی چې سوتره واجب ده او ما سره ته وی چې یو قول ائمه اربعه احمد سره مرګري دي چې مستحبه ده مندوبه ده ورپسې وبه قال حدثنا قتيبة وعناد قال حدثنا ابو الاحوص عن سماك بن حرب عن موسى بن ذكوان قال رسول الله صلى الله عليه واله وسلم اذا وضع احدكم بين يديه مثل مقرة الرحل فليصلي مؤخرة يا دي مؤخرة او آخرة في ذا لغة مؤخرة تخفيف سنة مؤخرة بل سلي لك آخرة في ذا دا ستوي دا رحل دا پتوس چې کله کېنه نو شاته داسې یو لرګی باندې ډډه ورته وایي قدر د زراعي قدر د سي حافظ ابن حجر اقل سدري دار یو غدوالي کې بده زراع قدر وایي ودم کړي او ما وینم کا په غدوالي کې د بده برابر یا دي بل يصلي مستوى ولا يبلي ممر وراء ذلك نو دا مولانا اقل دي سودري پټوړوالي کې حافظ ذکر دي وفي الله عن ابي هريره وسهل بن ابي هريره په مسلم کې دي سهل بن ابي حسماء ابو داود کې دي او د ابن عمر او د صبور بن معبد دواړه بخاري کې دي ابو هريره مسلم کې سهل بن ابي حسماء ابو داود کې او دا ابو هريره مسلم کې سهل ابو داود کې ابن عمر او صبور دواړه بخاري کې ابو جحيفة وعائشة بخاري مسلم کی قال ابو عيسى حديث طلحة رضي الله تعالى عنه حديث حسن صحيح وحمل على هذا عند اهل العلم وقالوا سدرة الامام سدرة لمن خلفه خبر كلمة سدرة الامام سدرة لمن خلفه او كامام سدرة يلا كنا خبر خلاف من التويل دور بسيط مولانا سے باب ما جاء في كراهية الماء وضربت بين يدي بعض الصف وارسلت الاذان ترتفع
फमा अनकर अलैया अहद याद वले नसब माह के देर शुमा हालांकि पैगंबर अलैहि सलाम मुसो इला गैर जिदाल सुत्रा नो ईमान सुत्रा दा पाओ तो शिफ वाला का ईमान सुत्रा दा पाओ लेकिन पे इब्न अब्बास वही कि फरमाना कि पैगंबर मुबारक मुसो इला गैर जिदाल तफसीर बुखारी فأمرت بين يدي بعض الصف وأرسلت الأذان ودخلت في الصف فلم ينكر علي أحد. وبه قال حدثنا الأنصاري قال حدثنا عمر قال حدثنا مالك بن أنس عن أبي النضر عن مسلم بن سعد أن زيد بن خالد الجهني أرسل إلى أبي جهيم رضي الله تعالى عنه يسأله ماذا سمع من رسول الله صلى الله عليه وسلم. ما تكلم عن المعنى الذي كوا فكذا مصدق فقال ابو جهل قال لو يعلم المار فعلم كذا خرج تدريجي ما كذا مصدق ماذا عليه من الجسم سورة لكان ينبغي له ان يقف تربية قال خير له من ان يكون بين يديه زمرت تربية قال ادرك ثم تكليف کی بلشی تک پدے تیرے دو جدل اخرت کی ثم تکلیف یا تربیة تقال عذاب پر ملائے تربیة تقال زیادہ عذاب ملائے وده سوال کوا قبل روایت میں ادي البراشي تربیة غوا ما کرے یو جواب پیدا کړو پیدا اول 40 بیا 8 اشهر یا مراد التفسير لتحديد نه او یا مداري کدا کونو په کونو سره تعلق لري کړي دې کې شو او خشوع وضو یو لړۍ راځه کړنو به اشهر ګلک معقولي اقوا شو نصر دا مې ویل درته دومره شي دلته ودرېګا دومره په معذب نشي لکه په دې چې کوم عذاب درکې کوم معذب دي او یا دا عذاب د سبب خدای دا عذاب نه کم دي فریدون عذاب میں نبی کی سبب کا عذاب بدل گئے نو دا آیات په زجر محمول کوا ودې معلومه ده چې د مرور بین یدین مسؤلی گناه کبیره ده او حافظ وی بلا محمود په مرور غره ها قعود نه په سړي ناس دي پروا نه په سړي کودي پروا نه کا په سړي مخ کیږي یاد دي کنه او څومره مخ کې وته لري لیکن ما قوی سو درې دې آیات د موضوع القيامه تو کوئی جدا سجدی دې تا کول چې کوم نه پورې دي نظر دې اور راجح دا چې د موضوع السجود او ما وی ته بلار کې ولاړې دې دې شي ما یاد دې دا مې ویل چې ثواب کې نه مخ دې دې او که څومره کا کاږي بیا وسه کوي خاص تیرا کاږي یاد دې کنه او فیدرا سودري ثواب یو بل سړی ور مخ کې نه راځي او بیا ما فیدې کټه دادا استا نظر کوم وانه هذا خط كده لا فعل دور قصير مولانا في الباب عن ابي سعيد الخدري وابي هريره وابن عمر وعبد الله بن عمرو رضي الله تعالى هذا 40 يوما او شهرا معروف ولا سنه راجح هذا وليه مستند بذاك 40 خريفا او رجال صحيحين 40 خريفا مستند بذاك رجال صحيحين ففي الباب عن ابي سعيد البخاري مسلم كده ابو هريره بن ماجه كده عبد الله بن عمر الطبراني معجم كبير في الشبع قال ابو عيسى وحديث ابي جهيم رضي الله تعالى عنه حديث حسن صحيح وقد روي عن النبي صلى الله عليه واله وسلم انه قال لا يقف احدكم 100 عام خير له من ان يمر بين يديه والعمل عليه عند اهل العلم كله المرور بين يديه المصلي ابن ماجه كبد سعيد بن حبان كبد ابو هريره شابه ولم يروا ان ذلك يقطع صلاه الرجل شابه فهو ما جاء